گائز جا رہے ہیں جی ویلے منڈے کی شادی میں۔ اور کیا ہے یہ آپ اسی سے پوچھیے گا، کیونکہ اس کو دوستوں کی قدر نہیں ہے۔ ٹھیک ہے گائز، میں اگر گندا آدمی ہوں تو اس سے بڑی بڑی سیلیبریٹیاں جائیں گے اور اس کا کھانا بھی نہیں کھائیں گے، کیونکہ ہمیں اس بندے سے اتنی چڑ ہو چکی ہے۔ اور میں نے کبھی زندگی میں بھی اس بندے کی شادی میں نہیں جانا تھا۔ میں صرف اور صرف آپ لوگوں کو، بہرحال یار، بندہ اچھا نہیں تھا۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت بھی ٹھیک ہے؟ امید کرنا سارے ٹھیک ہوسو، خیر خیریت ہوسو۔ مارکا میں ہاں محمد شاہد، تساں دے یوٹیوب چینل شہدو سنگتی۔ ایں ٹائم میں دکان تے کھڑا ہاں، سویرے سویرے دکان کھولی ہے، کم ݙیوݨ والا ہے تھوڑا بہت، تے پریس کرنی ہے، میں سوٹ پریس کرنا کر کے نا۔ تے دوستو، میں تہاکوں آہدا ہمی ویلا منڈا ٻہوں غرور کریندے، ٻہوں تکبر کریندے۔ آ ڳئی نا، اخیر سامݨے ویڈیو آ ڳئی ہے۔ او ویڈیو اساں ݙٹھی ہے باقاعدہ، اوندے وچ صاف کلیئر کر کے آہدا ٻیٹھے خان لالا صاحب کہ انہیں عمر شیخ دی بےعزتی کیتی ہے۔ ٻہوں وݙا یوٹیوبر، ٹھیک ہے، انہیں اوندی بےعزتی کیتی ہے۔ کم ظرف لوگ اس طرح دے ہوندن۔ تے ݙوجھی ڳالھ، سب توں پہلے انہیں عمر شیخ دی بےعزتی کیتی ہے، عمر شیخ نے کھانا نہیں کھادا، واپس چلا گیا۔ گائز جا رہے ہیں جی ویلے منڈے کی شادی میں، اور آج جو آپ لوگوں کے سوال تھے کہ ویلا منڈا ملتان آتا ہے، آپ کے پاس نہیں آتا، جتنے بھی سارے بھائیوں کے جو سوال تھے کہ ویلا منڈے نے مجھے چھوڑ دیا ہے، ویلا منڈے نے مجھ سے کتنے پیسے لیے ہیں، جو بھی معاملات تھے، آج آپ کو اس ویڈیو میں ہم ضرور بتائیں گے۔ اس کے لیے ہم نے تحفے بھی وغیرہ لے لیے ہیں، ہار بھی لے لیے، مالا بھی لے لی، سونے کی انگوٹھی بھی لے لی ہے، اور مزید بھی اس کے لیے جو چیزیں لے سکتے ہیں، کیونکہ یہ ہماری اس کے ساتھ آخری ملاقات ہوگی، زندگی میں اس شخص سے ہم نہیں ملیں گے دوبارہ۔ اور کیوں، اس کی وجہ کیا ہے، یہ آپ اسی سے پوچھیے گا، کیونکہ اس کو دوستوں کی قدر نہیں ہے۔ ٹھیک ہے گائز، میں اگر گندا آدمی ہوں تو اس سے بڑی بڑی سیلیبریٹیاں جو میرے ساتھ دوستی انہوں نے بنائی ہے، تعلق میرے ساتھ رکھا ہے، اس بندے سے بڑے بڑے تعلق والے بندے میرے دوست بنے ہیں۔ کوئی میرے اندر کوئی ایسی بات ہے تو میرا تعلق ان سے بنا ہے، ورنہ 3672 لوگ ان کے پاس جاتے ہیں۔ کبھی ان کا اتنا تعلق بنا ہے، کبھی اتنا گہرا تعلق بنا ہے؟ آپ لوگ خود سمجھدار ہیں، بچے نہیں ہیں، سارے بھائی سمجھدار ہیں۔ باقی جو بات ہے میں آپ سے ضرور کروں گا کہ بات کیا ہے، کیا ڈسکشن ہے۔ فی الحال میں اپنے دوستوں کو اٹھا لوں، میرے جتنے بھی دوست ہیں میرے ساتھ، میں ان کو لے کے جانا چاہتا ہوں۔ اور آج ہم اس کی شادی میں تو جائیں گے اور اس کا کھانا بھی نہیں کھائیں گے، کیونکہ ہمیں اس بندے سے اتنی چڑ ہو چکی ہے۔ اور میں نے کبھی زندگی میں بھی اس بندے کی شادی میں نہیں جانا تھا۔ میں صرف اور صرف آپ لوگوں کی وجہ سے جا رہا ہوں، اور آپ لوگوں نے مجھے کہا کہ وہ تجھے شادی پہ نہیں بلائے گا۔ ٹھیک ہے، دیکھو اس کا شادی پہ بلانے کا انداز چیک کریں، اس نے مجھے کارڈ سینڈ کیا ہے، حالانکہ میرے خالو کی شاپ پر جا کے وہ کارڈ دے کر آیا ہے، ہر بندے کو وہ کارڈ دے کر آیا۔ اگر اس کی نظر میں اس کا میں دوست ہوتا تو وہ میرے پاس آتا، مجھے کارڈ دے کر جاتا۔ دوسری بات یہ کہ وہ یہ سمجھتا ہے کہ عمر کے پاس جو فیم ہے میری وجہ سے۔ ہاں جی، میں مانتا ہوں اس کی وجہ سے فیم ہے، لیکن میں کوئی یوٹیوبر تو نہیں تھا، میں نے کوئی یوٹیوبنگ تو نہیں کرنی، میرا کوئی روزگار۔ ملتان آتا تھا، مجھ سے پوچھ کر آتا تھا، سر آپ کے پاس ٹائم ہے، میں ملتان آ رہا ہوں۔ اور آج یہ دور ہے کہ وہ اگلا پانچ پانچ چھ چھ دفعہ ملتان آ جاتا ہے اور ہمیں پوچھا بھی نہیں۔ ویسے وہ کہتا ہے کہ عمر بھائی آپ میرے بہت اچھے دوست ہیں۔ میں آپ سے ساری ڈسکشن کروں گا، میں اپنے دوستوں کو اٹھا لوں انشاءاللہ، پھر گپ شپ۔ جی دوستو، تساں ݙیہدے پئے وے عمر بھائی نے کیا آکھیا۔ عمر بھائی آہدے پئے ہن، ویلا منڈا جس ٹائم we Multan ویندا ہے، میرے کولوں سٹے کریندا ہے اور ویلے منڈے دی بڑی قدر کریندا ہے عمر شیخ۔ لیکن اوکوں ایویں نہیں ٹھاندی، انہیں صرف میسج کیتے کارڈ۔ اتنا گہرا تعلق ہووݨ دے باوجود وی عمر شیخ پئے آہدن کہ میں انہاں کوں سونے دی انگوٹھی، گفٹ، اے سارا کجھ، اے صرف دوستیں دی وجہ توں کر کے میں اوکوں ݙیندا پیا۔ اور میری پہلی اور آخری ملاقات ہے، دوبارہ ایندے نال ملاقات کائنا کرساں۔ ݙیکھ گھن ویلا منڈا، تیکوں اوں تیݙی اپݨی اوقات ݙکھا ݙتی ہے۔ اے ہوندی ہے اصل انسانیت، اصل خاندانی ایں لوگ ہوندن، اوں تیکوں اپݨی اوقات ݙکھا ݙتی ہے۔ اگر توں خاندانی ہوویں ہا تاں، لیکن اس طرح دی حرکت نہ کریں جیویں ہݨ حرکت کیتی ہے۔ ٻہوں اچھا تعلق ہے، او صحیح آہدے، پیسہ تاں پہلی واری ݙٹھے، میکوں لڳدا ہے میں پہلی واری پیسہ ݙٹھے تے تیکوں انسانیت دی قدر دا پتہ کوئی نہیں۔ کہیں کوں رسپانس نہیں ݙے سڳدا، کہیں دی قدر نہیں کر سڳدا۔ اے جیڑھی حقیقت ہے، تہاکوں میں سامݨے ویڈیو ݙکھا ݙتی ہے کہ عمر شیخ کیا آہدے پئن، سارا کجھ ویڈیو دے وچ ہے۔ کمنٹ تے ضرور ݙسیسو کون سچا ہے، عمر شیخ یا ویلا منڈا۔ بہرحال جیڑھی میں ڳالھ کرݨا پیا تہاکوں، کیونکہ دکانداری سلسلہ چلدا رہندے، گاہک اٹینڈ وی کرݨے تے تہاݙے نال گپ وی لاوݨی ہے، تہاکوں ویو we ݙکھاوݨا ہے۔ تے بے حد افسوس ہے میکوں ویلے منڈے دے اتے، ویلے منڈے نے کیا میسج ݙتے، ٻیا تہاکوں میسج سݨاواں، ویڈیو کوں ݙکھائے پہلے۔ جی ویڈیو ݙیکھ گھدی وے تساں، ایں ویڈیو دے وچ چاچا مجید پتہ کیا پیا آہدے، اور ایں چاچے مجید دی ویڈیو میں کافی عرصے توں ݙیہدا آناں۔ او ویلے منڈے دے خلاف کیوں ویڈیو بݨیندے؟ اصل حقیقت اے ہے کہ ویلے منڈے نے میسج ݙتے، اوں آکھے میݙی شادی تے او بندہ آوے جیڑھا کارڈ چا کے آوے۔ اوئے میکوں اے ݙس، توں جو دھی جو اتھاں ویندا رہ ڳئے، او جیڑھا او جھوپڑیاں والے دی شادی تے ویندا رہ ڳئے، فقیریں دی، تیرے نال ہمسائے ٻیٹھن، انہاں دی شادی تے کارڈ چا کے ویندا ہاویں یا اتے لکھ کے ویندا ہاویں اپݨے متھے اتے بھئی میں شادی کرݨ ہاں؟ اے توں تاں بغیر شادی توں پہنچ ویندا ہاویں، شریف آدمی آ۔ تیکوں اتنی شرم نہیں آندی؟ تیکوں ڳالھ کریندے شرم نہیں آندی؟ کیا تیری شادی تے او لوگ کائنا آئے ہوسن جنہیں شادی تے توں ولدا رہ ڳئے؟ ہمیشہ شادی کریندے نا، توں ٻہوں وݙا یوٹیوبر ہے، تیرا ٻہوں وݙا ناں آئی۔ اور او کم ظرف والی ڳالھ کیتی ہے، جیویں گھٹیا لوگ ہوندے نا، اس طرح دی ڳالھ کیتی ہے کہ جیڑھا بندہ آوے کارڈ چا کے آوے۔ ہݨ ایندے وچ سبطین اولکھ وی ہے، سبطین اولکھ کارڈ چا کے آوے ہا، تے عمر شیخ وی، او وی کارڈ چا کے آوے۔ میکوں لڳدے، جہاں تک میکوں اندازہ ہے، خان لالا جیڑھی ڳالھ ݙسیندا پیا، عمر شیخ یوٹیوبر نے کھاݨا کائنی کھادا، او ایہا وجہ ہوسی جیڑھی انہیں ڳالھ کیتی ہے، کارڈ چا کے آوݨے۔ ٻہوں ہی غلط ڳالھ کیتی ہے۔ میکوں تاں جہاں تک اندازہ ہے کہ ایہا ڳالھ ہوسی۔ تے باقی رہی ڳالھ چاچے دی، تساں چاچے دی ویڈیو ݙیکھ گھدی ہے کہ چاچا جی کیویں انہیں کوں جیڑھا نا دھوندن تے کیویں ڳالھ کریندن، اور کافی عرصے توں انہیں دے خلاف بݨیندن۔ جیویں میں ویلے منڈے دے خلاف ہامی نا، او وی ویلے منڈے دے خلاف ویڈیو بݨیندے۔ بظاہر ہے کہ ویڈیو بݨاوݨی چاہیدی ہے، ہک بندے کوں سمجھ نہیں آندی یا۔ تے ٻئی ہک ڳالھ ہے کہ یار، میکوں ہک ٻئی ڳالھ دا افسوس پتہ کیا ہے، سارے بھرا جتنے وی یوٹیوبر چھوٹے چھوٹے ہن نا، بغیر کانڈھے لڳے ڳئے یار۔ افسوس ہے یار، اس طرح دے بندے تساں لڳے ڳئے وے، کانڈھا نہیں ݙتا۔ سارے علاقے دے وی ہن، میں انہاں دا ناں نہیں گھنݨا چاہندا، لیکن ویڈیو دے وچ سارے آکھن۔ اچھی ڳالھ کائنی یار، بغیر جیڑھے انہیں آکھ تے صاف بغیر کارڈ دے میرے ولیمے شادی تے کوئی نہ آوے، لیکن یار میکوں ارمان لڳے حقیقت ہے۔ اے تاں اوہا ڳالھ ہے، پرئی جنڄ تے آم حق نچے، پرئی جنڄ تے او آم حق ڳئے ودے ہن سارے، باقی تاں کوئی ایہو ڳالھ نہیں۔ یار ہک وݙا یوٹیوبر ہے، توں اعلان کر ݙیویں ہا، آکھیا جیڑھا بھرا میرا چاہݨ والا ہے نا، آ کے میری شادی تے اٹینڈ کرے، میری شادی کھاوے، ملے، گپ شپ لاوے، توں پروموشن دے بڑے پیسے گھندے۔ انشاءاللہ ایہو خان لالا ہک ݙینہوار تیرے کولوں اتے آسی، ہک ݙینہوار اوندا ناں ہوسی۔ ویلا منڈا ہݨ رہ ڳیا، تیری چھٹی ہے، جیویں لکھیا کھڑا نا، ویلا منڈا کی چھٹی، تیری چھٹی ہے واقعی۔ تیرا کم نہیں، توں رسپانس نہیں ݙے سڳدا کہیں آدمی کوں۔ تیرا صرف پیسے نال کم ہے، توں پیسہ کیتا کر تے اپݨا ناچ گانا جیویں ہوندے تیرا اوہو کم کیتا کر۔ تیکوں عنقریب توں پیسہ گھنسیں تے تیکوں ہݨ او ٹائم آسی، تیکوں پیسے ݙیوݨے پوسن، ݙیکھیں۔ تیکوں اللہ دریہہ ݙیوے، لیکن ایویں نہیں کرݨی چاہیدی یار۔ آہدے ہوسن عوام یار اے بندہ بڑا دھوندے، لیکن دھووݨ دا حق ہی بݨدے۔ تے انہاں ٻہوں ساریاں کافیاں مسٹیک ہن، ٻہوں غلط ہن۔ یوٹیوبر اس طرح دے نہیں ہوندے۔ جیڑھے اچھے یوٹیوبر ہوندے نا، جیویں خضر عمر ودے، خان لالا ودے، ٻہوں اچھے ہن یار۔ کہیں انہیں اڄ تک پروموشن دے کوئی چیز دے پیسے نہیں گھدے۔ توں سیلفی دے پیسے گھندے، توں ہر چیز دے پیسے گھندے، جیڑھا کم ہوندے۔ بہرحال، اڄ واسطے جیڑھی ویڈیو بݨائی سے تے انشاءاللہ ہݨ جیڑھی ویڈیو آسی چاچے مجید دی ویڈیو، میں تہاکوں نویں ویڈیو جیڑھی ٻئی آسی چاچے مجید، ݙیکھو ویلے منڈے دے خلاف کیا ڳالھ کریندے۔ او صحیح آکھ ویندے یار، ہک اگر تیری شادی دے اتے جنہیں دی شادی تے توں ویڈیو بݨیندا رہ ڳئے، فقیر جیڑھے جھوپڑی والے، انہیں دی وجہ تے توں وائرل تھئے، کݙاہیں اے سوچی کہ میں انہیں کوں مکان بݨا کے ݙیواں؟ او بیچارے ہر شادی تے سریجن کرا، انہیں پردہ نہیں کیتا، انہیں کوں کرا تاں انہیں نال تعاون نہیں کیتا اڄ تک زندگی دے وچ، اساں نہیں سݨیا۔ انہیں کوں، انہیں دی یعنی کہ ویڈیو وائرل کر کر کے توں پیسہ کماتے، ٻہوں عروج تے ڳئے، زوال ہی ہک ݙینہوار آ ویندا رہندے۔ تیکوں چاہیدے انہیں نال تعاون کرے، انہیں نال ہیلپ کرے، توں انہیں دی ڳالھ نہیں ٻدھدا۔ اڄ توں آہدے جیڑھا بندہ میری شادی تے آوے، کارڈ چا کے آوے، واہ یار واہ۔ ٻہوں او پیسے والی لالچ ہے، تیکوں ٻیا تاں کوئی ایہو کائنی تیکوں۔ بہرحال، ہر بندے دی اپݨی نیچر، ہر بندے دا اپݨا ذہن، اساں تاں کجھ نہیں آکھ سڳدے، لیکن آکھݨ والے آہدن، اساں تاں ڳالھ جیڑھی کریندے کھڑے، اساں سچ کریندے کھڑے۔ اور میں تہاکوں ویڈیو وی ݙکھا ݙتی ہے، چاچا مجید کیا آہدے، خان لالا کیا آہدے۔ تے ساݙا اے ویڈیو بݨاوݨ دا مقصد ہے کہ اساں عوام تک میسج اے ݙتے کہ جیڑھے سمجھدار ہن تاں او نہ ونڄن، لیکن انہاں او شاید اپݨے چند ویوز دی خاطر ڳئے ہن ویلے منڈے دی شادی تے بغیر کانڈھیاں۔ یار میکوں ٻہوں وݙا افسوس تھئے، حقیقت ہے، ٻہوں وݙا افسوس تھئے۔ ساکوں وی لوک آکھیا یار ڄلو شادی تے، اساں ویندے نہیں۔ اگر انوائٹ ہی کرے اساں ول ہی نہ ونڄاں ویلے منڈے دی شادی تے۔ جیڑھے بندے کوں اے جیڑھا تکبر ہووے، غرور ہووے، اوندی شادی تے ونڄݨ ہی فضول ہے۔ اوندی شادی کھاوݨ کولوں بندہ کہیں فقیر دی کھا گھنے، اوہی بہتر ہے۔ تے بہرحال جیڑھے بھرا کوں ساݙی ویڈیو اگر اچھی لڳی ہووے تو کمنٹ تے ساکوں جواب ݙیسی۔ جیڑھے بھرا اگر نہیں چاہندے بے شک کوئی سبسکرائب نہ کرو، کوئی مسئلہ کائنی۔ تے اے میسج تہاکوں ݙیندے پئے ہیں، تساں ݙیکھ گھنو ویڈیو چا کے ویلے منڈے دا اکثر جیڑھا جیڑھا ہن، ایندا خان لالے دی ویڈیو ونڄ کے اوندے چینل تے ونڄ کے وزٹ کرو، او کیا کجھ ڳالھیں کریندے عمر شیخ دے بارے دے وچ، یعنی کہ او کتنا ہک ناراض تھی ڳئے پئے۔ پر دوست نال ایویں نہیں کرݨی چاہیدی۔ تے اڄ دی ویڈیو ساݙی اے کہ اساں اتنا ٻہوں ہے ویلے منڈے کوں اساں میسج ݙے ݙتے، اونکوں پیغام ݙے ݙتے، ایویں نہیں کرݨی چاہیدی۔ جیڑھے بھرا ساݙے چینل تے نویں نویں ہن تے ساݙے چینل کوں سبسکرائب کرو چا، بیل آئیکن دباؤ چا تے کمنٹس کرو سر۔ ایں ٹائم تک اجازت، ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ اللہ حافظ۔